محبت ءِ دائرہ اور مرکز کوام بہ بیت، چونکہ پرچا لہتے مردم وتی ماتا محبت کن۔ راج بہ بی، یا ہما مال کہ شما کٹتگ، یا ہما مال و دولت کہ شما ترست چہ آئی بند بوگا، یا ہما لوگ و جاگہ کہ شمارا بے انتہائی دوست۔ پنچمی، ہما مال و دولت کہ اللہ داتا، آہی زکات ہم بکشی اور اللہ راہ خرچ بکشی۔ دوست داری، وقتے کہ اللہ آیا دوست داری، اللہ آئی گپاں گوش داری، پناہ لوٹی، اللہ آیا پناہ داں، دعا کن، اللہ آئی دعایاں قبول کن، یعنی ہر فریاد۔ شیخ صاحب، دگہ سوال اش انت کہ مسلمان ءِ محبت ءِ دائرہ اور مرکز کوام بہ بیت، چونکہ پرچا لہتے مردم وتی ماتا محبت کن اللہ ءَ چہ گیشتر، یا کہ محبوبہ ءَ محبت کن اللہ ءَ چہ گیشتر، تو یک مسلمان ءِ محبت دائرہ چچو بہ بیت؟ جی، چیزا شک نے کہ دنیا ءِ تہا ہم مردم ءَ بازیں چیزے، مثلاً دوستیں دل ءِ تہا یا جاگہ ءَ، بلے ہر یک محبت و دوستی ءَ یک حد و حدودے ہا۔ جی۔ مسلمان ءِ دل ءِ تہا چہ درستاں چہ گیشتر کئی محبت بہ بی؟ اللہ بیان فرمانی، والذین آمنوا اشد حبا للہ۔ و ہمایاں کہ ایمانش آورتگ، آیانی گیشتریں دوستی گوں اللہ ءَ انت۔ جی۔ یعنی اللہ ءِ فرمان ءِ دیما آ کسے گپا گوش نہ دارن، توری ماتیں، پتیں، براتیں، قومیں، راجیں۔ اللہ بیان فرمانی، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها۔ اے دنیا ءِ ہما دوستر دوستریں چیزاں کہ اللہ اش اے آیات ءِ تہا ذکر کن، اے آیت ءِ تفسیر و ایوکا ہم بیان کتا۔ جی۔ اللہ بیان فرمانی، شمئے پت، مات و پت بہ باں، شمئے چک بہ باں، شمئے برات بہ باں، شمئے لوگ ءِ بانک بہ باں، شمئے قوم و راج بہ بی، یا ہما مال کہ شما کٹتگ، یا ہما مال و دولت کہ شما ترست چہ آئی بند بوگا، یا ہما لوگ و جاگہ کہ شمارا بے انتہائی دوستاں، احب الیکم من اللہ و رسولہ، اگاں شمارا چہ اللہ و اللہ رسول ءَ دوست بوتاں، چہ جہاد ءَ دوست بوتاں، فتربصوا حتی یأتی اللہ بامرہ، گڑا انتظار بکنے تاکہ بیات شمئے سرا اللہ ءِ عذاب۔ یعنی اللہ ءِ دوستی دیما کسی دوستی میے۔ اودا کہ اللہ ءِ فرمان کہ تئی دنیا ءِ دوستریں شخص ترا گوشی، بگو تو منا دوست ئے، تئی دوستی وتی جاگہا، بلے من وتی ربا ناراض کت نہ کناں پہ تئی گپ ءِ گوشگ واسطہ۔ اللہ مات و پت ءِ بارا چے بیان فرمانی، ولا تقل لہما اف۔ وتی مات و پتا اف ہم مگو، انچیں کارے ترا گوشی ترا واک نہ کن، تو گوشی اف چے ناواکیا۔ جی۔ اللہ گوشی مات و پتا اف مگو، بلے اگاں ہمے مات و پتاں ترا شرکے حکم دا، وان جاهداک علی ان تشرک بی ما لیس لک به علم فلا تطعهما، اگاں مات و پتاں ترا شرک کنگے حکم دا، گڑا مات و پتانی گپا مزو۔ جی۔ وصاحبهما فی الدنیا معروفا، دنیا ءَ آہانی ہمراہداریا بکن، آہانی تعاونا بکن، بلے شرک و کفر ءِ باریا مات و پت ءِ گپا ہم مزو۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، سے ہنچیں چیزاں کہ مردم ءِ دل ءِ تہا بوتا، مردم ایمان ءِ ذائقہ محسوس کن۔ چاہاں چہ یکے چی؟ اللہ و اللہ ءِ رسول ءِ دوستی چہ درستاں دیما بی، بلکیں اللہ و اللہ ءِ رسول ءِ کجام دوستی کجام وقتا دیما بی؟ ہما وقتا کہ مردم ہر گپا اللہ ءَ کجام کارے حکم داتا، آ مزنیں کارے یا کسانیں کارے وتا بروکی۔ کجام کارا کہ اللہ ءَ منع کتا، آ مزنیں کارے یا کسانیں وتا بروکی۔ اللہ بیان فرمانی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگاں شما ہمے دعوی ءَ کنے مارا اللہ و اللہ ءِ رسول دوستاں، گڑا منی رندگیری ءَ بکنے، اللہ و اللہ ءِ رسول ءِ فرماناں دوست بدارے، گڑا شمارا اللہ دوست داری۔ بازیں سلفے گوشی کہ مردم اگاں وتا امتحان کنگ لوٹی کہ بارے منا پدل اللہ دوست یا نہ، گڑا ہمے آیاتا وتی دیما بکن کہ بارے من پدل اللہ و اللہ رسول فرمان برداراں یا سر ظاہرا محبت دعوایا کناں۔ چیزے اسباباں کہ مردم آہانا بکن، اللہ دوستی آئی دل تہا گیشتر بی اچیاں۔ مثلاً ہر کارے تو کنے نیکیں، آئی خالصتاً اللہ واسطہ بکن۔ دومی، وقتے کہ مردم قرآن مجید وانگا شروع کن، کوشش بکن قرآن ءَ گوں غور و فکر ءِ گوما بوانی، ہر وقتاں کجا کہ معنی سمجھی۔ سیمی، شپ و روچ راہ ءَ روگائیں، شپ ءَ آگاہیں روچا اللہ ءِ ذکر ءَ وتی زبان ءَ جاری بکن، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ چارمی، پنچ وقت ءِ نماز ءَ پابندی ءَ بوانی اور مسیت ءَ گوں جماعت ءَ۔ اور ہمے وڑا پنچمی، ہما مال و دولتے کہ اللہ داتا، آہی زکات ہم بکشی اور اللہ راہ خرچ بکن پہ غریبانی واسطہ۔ ششمی، ہما مردمانی گوما ہمراہ بہ بی کہ آ دینداراں، اخلاق والا مردمانی گوما، دیندارانی گوما ہمراہ بہ بی۔ ہپتمی، وتا نیکیں مردمانی ہمراہ بہ بی، چہ گناہگارانی ہمراہیا وتا دور داران بکن، پرچا کہ گناہگاریں مردمے تو ہمراہ بے، باندا روچ تو ہم گناہ تہا کپے۔ ہمے وڑا ہشتمی، مثلاً مردمانی گوما گیشا چہ گیش نیکی بکن، گوں نیکیا پیش بیا۔ اور ہمے وڑا وتی دل ءِ تہا صبر پیداک بکن، ہرچی کہ اللہ تئی تقدیر ءِ تہا آورتا، آ تقدیر ءِ سرا صبر بکن اور راضی ببو۔ اور اے چہ درستاں چہ مستریں چیز کہ اللہ ءِ گوما تو نزیک بے، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، حدیث قدسی اللہ بیان فرمانی، وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته علیہ۔ چہ درستاں چہ گیشتر اللہ رب العالمین ءِ گوما مردم نزیک بی، آ ہمے فرضاں کہ اللہ رب العالمین ءَ تئی سرا فرض کتگاں، نماز، روچگ، زکات، حج۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت حدیث قدسی تہا، ولا یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احبہ، کہ بندہ اللہ رب العالمین ءِ گوما روچ ما روچ نزیک بوانے پہ نفل ءِ ذریعہ، صدقہ و خیرات کن، نماز وانی، اللہ ءَ یاد کن، ہما اندازہ کہ اللہ رب العالمین آئی ءَ دوست داری۔ وقتے کہ اللہ آئی ءَ دوست داری، اللہ آئی گپاں گوش داری، پناہ لوٹی، اللہ آئی ءَ پناہ داں، دعا کن، اللہ آئی دعایاں قبول کن، یعنی ہر فریاد کن، اللہ رب العالمین آئی فریاد ءَ گوش داری۔ اور چیزے ہنچیں کاراں کہ اللہ ءِ دوستیا چہ مردم ءَ دور کناں، چاہاں چہ مردم وتا دور بداری۔ آ کجام ءَ؟ یکے ہمشیں کہ مردم ہر کارے کن، کارے تہا ریا پیداک مکن۔ اگاں تو کارے پہ پیش دارگا کو، اے ترا چہ اللہ رب العالمین ءَ دور کن۔ دومی، مردم چہ اللہ ءِ قرآن مجید ءِ وانگ ءَ چہ اندازہ دور بی، آ چہ اللہ ءِ دوستی ءَ ہمے اندازہ دور بی۔ چہ اندازہ سیمی، مردم وتی فرض کہ اللہ ءَ فرض کتگ آہاں یلہ دیان بکن، آ چہ اللہ ءَ دور بی۔ ہمے وڑا چہ اندازہ چہ اللہ ءِ ذکر ءَ مردم دور بی، آ چہ اللہ ءِ دوستی ءَ ہم دور بی۔ اور ہمے وڑا کہ یک مردمے وتی اللہ ءِ داتگیں مالا پہ گریب و فقیرانی دیگ ءِ واسطہ وتی دستا ہم داری، مہریں بخیلے، اے ہم چہ اللہ ءِ دوستی ءَ دور بی۔ ہمے وڑا وتا شپ تا روچ گناہانی تہا، گناہگارانی ہمراہی ءَ گناہ کنگا وتا مصروف کنگ، اے وڑیں مردم ہم چہ اللہ ءِ دوستی ءَ دور بی۔ ہمے وڑا ہما فسادیں مردم کہ دیندار نہ آں، شیطان آں، آہانی کردار ہنچین آں کہ مردم چہ آہاں بیزاری ایں، اے وڑیں مردم ءَ مردم دوست بداری، اے وڑیں شخص ہم چہ اللہ ءَ دور بی۔ اللہ رب العالمین ءَ چہ دعا ایں کہ اللہ مارا ہما کارانی کنگ ءِ توفیق ءَ بداں کہ آ کارانی کنگ مئے واسطہ اللہ ءِ دوستی ءِ سبب باں کہ اللہ رب العالمین مارا دوست داری اور مارا چے کاراں بہ بچارنا کہ اللہ ءِ ناراضی ءِ سبب باں۔ مہربانی شیخ، مہربانی، اللہ جزائے خیر بداں۔ اور مہربانی، اللہ شو جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔